الذين إذا ذكر الله وجلت قلوبهم والصابرين على ما أصابهم والمقيم الصلاة ومما رزقناهم ينفقون. Hello يا احلى متابعين، هاي فراولاتي، اتمنى انكم تشتقتوا لي. طبعا اليوم عندي لكم راح نلعب في هذا ال map بس شوي واقول لكم، فما عليكم صوتي يعني تعبانة شوي. ف راح نلعب MMV بهذا ال skin. طبعا عليكم ال skin يعني شوي غريب، بس يلا وما حب اطول عليكم، ف اسفة وحبيت اقول لكم اسف على السحبة لانه كنت مطفرية افكار يعني، ف وحبيت اطول عليكم. ف طبعا طلع لي sheriff. طبعا اللحظة هذه شوفني قاتل بس من هنا. طبعا دقيقة دقيقة لأنه كذا مرة خايفة. دقيقة وينها؟ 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 يا هرب. وين ايش؟ هي يس جيت عليها. يلا ابغي حبيبتي ابغي كذا. فكيف بن ال game حقتي صراحة يعني ما شاء الله علي، أنا متفاجئة يعني بهذا الشيء. ف أعطيكم الرقصة حقت الفوز. يلا يلا هنا بيكم الفوز. يلا يلا الحين راح يبدا ال game، ف let's go. أنا ما أدري يا جماعة وش طلع لي، بس يعني أنا الحين يعني بدأت. بسم الله، إيش هو هذا؟ مرحبا الرابطول يوم ما نحس الساعة. أبعد عني يا كذا كل عند الناس ما أدري كيف. المهم دقيقة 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 it's okay. طبعا map MMV حسيت حبيته مرة مرة، أحلى من أي map. حبيبتي ما عليك ما عليك. الله استغفر الله العظيم، كنت بصب سبة. استغفر الله العظيم، كنت باخذ ال sheriff قهر. ايه كفو وربي كفو عليك، قسم بالله انك كفو. طبعا نحاول نلعب كذا بهذا الشكل، راح اخلي هذا لان انا احب القفل. لما تطور القفل يكون عندي فوائد، يعني انك تنطين يعني فوائد كثير كمان، يعني مرة حلوة. أنا أحب القفل كذا، أحبه لأنه كذا تحسين إنه هذا يعني يكون اللعب عندك سهل وما تلفين يعني زي كذا القدام، بس مرة حلو. يلا الحين نبدأ، يا رب ما يطلع لي خس خس. عادي عادي عادي، طلع لي بريء بس يلا. وأنا والله إني شاكة في ذا، بس يلا. والله بسم الله الرحمن الرحيم، الحمد لله. دقيقة دقيقة. واضح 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 عليك وربي واضح. بس يلا يلا okay، بدي اسوي glitch، اسويه مشتاق لل glitch. ها ها اوه هذه نهاية ال glitch. بس والله انتهى الفيديو. طبعا يعني انه مرة ال game، طبعا انا اوعدكم وعد مني انه ارجع لكم بفيديو حلو وجميل وكمان حماسي. ف لا. وهذه النهاية و see you.